наврӯзи аҷам зинда кунад хоки кӯҳанро, аз нав бикунад ҷома бар тан боғу чаманро, аз партави хуршед замин гарму чаман гарм, аз ҳиммати найсон дили деҳқони ватанро. наврӯз бузургтарин ҷашни миллии ягони мо ба ҳисоб рафта, умри дарози беш аз 5000 сола дорад. дар таърихи фарҳанги мардуми эронӣ табор ҳеҷ як анъана ва расму оин чун ҷашни ҳуҷастапай ва фархондаи наврӯз азизу арҷманд ва кӯҳантар нест. наврӯз дар фарҳанги мо тоҷикон рӯзи нав, рӯзи зиндагии нав, рӯзи шод, рӯзи адлу, рӯзи эътидол, рӯзи бахшоишу гуноҳҳои якдигар, рӯзи оштӣ аст. бо ворид гаштан дар Кӯдакистони ғайридавлатии Оҳу барра инҷо мо эҳсос намудем, ки тарбиятгарандагон бо либосҳои зебои идона ҷашни наврӯзи аҷамро бо хушу хурсандона таҷлил мекунанд. С Наврузом поздравляю, чудесный день весны, и счастья вам желаю, любви и теплоты. Пусть будут все здоровы, родные и друзья, пусть принесет к вам новый, побольше вам добра. Пусть на твоей земле мой Таджикистан прекрасный, смеются дети и цветут сады, праздник Навруз чудесный. Нам Навруз весной приносит много света и добра, равноденствие приходит, пусть наладятся дела. От души вам пожелаем, чтоб наполнился ваш дом и уютом, и любовью много счастья было в нем. Today we celebrate Navruz, the holiday of spring and new beginning. خونجه خندیده نوروز مبارک باد، ای چشمه جوشیده نوروز مبارک باد، ای حسنی برازیده نوروز مبارک باد، ای جان و دل و دیده نوروز مبارک باد. بزمی گل در چمنی نوروز است، دبری گل گلفکنی نوروز است، تا به گردون سخنی نوروز است، تاجیکستان وطنی نوروز است. نوروز نوروز با قیدکان مبارک، نورش از خنده و گفتخان مبارک. ای جمالی بحر و بر شاد آمدی، ای بهاری سبز و تر شاد آمدی، تازه کاری ها را قربان شود، مثل هر ساری پورا شاد آمدی. بیا نوها زمین رو نیکو بندار، سد ها نظر کن، بانان را خبر بکن، باشی لولا سبب آب سبزه لو بلایا، خودی را یو نمایا، دستی دکوشای من خونه شود تو زیبا. بیا نوها سنادت اجده بلا. بود مادر لحامد شب و لالا، الف بای حیاتی خود عدل گستا حاملا، اگر جای روم مالا خون مکان، دیدش آغینه دویا من را دور میاوه، به حق شیر پاکه که بود رزه داییوه، اصایی پیری از گرده خدا گزد داییمان. به کنجی صندلی بنشسته شبها مادری پیرم، تو شاید جامه دامادی میدوزی، بسد نیت که رزی توی دیده، در قدیمت بشکنی ارمان، ببینی تا برنگی نو، به حسنی نو جوانیت، به آن دستان لرزانی شرفمندت بمیرم من. نیاید چشمی کم بینت به جستن چشم سرزند را، بلرزد دستی پر اعجازی تو در قبضه می‌گیری، ولیکن باز
دنیای امیدی تو. ایام مادر، ایام مادر، نیهام و پردگی بگذشت، ایامی جوانیت، حیاتت در گذر و پیشواز زندگی طی شد. بکن با گوشه قرصی سفیدت پاک اشک را. به دنیا آدمی یک بار می آید به پای خود، به آهی تابناکش از کجا عکسی صدا جوی. ایام مادر، ایام مادر، نرفتی بیرون از یک ده، ندیدی روی عالم را. و گردی خیش گویا چرخ کشتی زندگی کردی، و گردی ده گویا دامنی گردون بچسبیده. تو را بر بس راهی نیت و عزمی جهانگردی، چی دارد عالمی در خود نهانی تو. ایام مادر، ایام مادر. نوروز که از محبوب ترین جشن‌های تاریخی و فرهنگی ملت تاجیک بوده، همچون رمز آفرین شاید آغاز تازه زندگی از دوره‌های ترک تا امروز رسیده است. تاجیکان عید نوروز را خیلی خاطرمند تجلیل می‌کنند. عید نوروز ایام برابر شدن شب برای سنگام احیای طبیعت، آغاز موسم کشتکار میباشد. عید نوروز آن دو عالم منور بشود، سنت رزمی از سبزی تر شد. نوروز روان بخشد، ساعت آف توان بخشد، پرپیر و جوان بخشد. نوروزی مبارک با، فیروزی مبارک با. مبارک باش این جشن دلافروز، بخواهم پشم گلبخت فراز. زیبند غم ها گشته از جان، به شادی مرسد از این نواز. مبارک عید نوروزی مبارک، شکر خنده و شادی مبارک، تمام این شادی آرتان باد، بهار خانوادگی مبارک. دوستان فصل دلافروز مبارک باشه، چشم فرخنده فیروز مبارک باشه، همجا خوبمی و تازه جوانی بینم، نفس تازه نوروز مبارک باشه. خنده کودک بلند باشد، آشپانم شا باشد، تا همه جون آرامی نوروز مبارک باشد. گل ریحان هر کس بشود خنده، نوروز مبارک با، فیروزی مبارک با. بهار آمد، صدای بلبل آمد، نسیمی فرام و بوی گل آمد، لباسهای سبز را صحرا برکرد، گلهای سبز سفید آلو بسر کرد. نوروز روان بخشد، ستا و توان بخشد، با پیر و جوان بخشد، نوروزی مبارک با، فیروزی مبارک. سمنک بزن مادر، دسترخوان پر از نان شد، همه گویم با شادی نوروز مبارک باد. نوروز آمد، بهار آمد، گلها خندند، کودکا شادند، آفتاب آمد، گرمه و نوروز آمد خوش آمد.
بالی بلی آزاد نوروز مبارک بود، ای صبح دلی آباد نوروز مبارک بود. افسانه رنگ این هست شیرین برشم بیکساد نوروز مبارک بود. مبارک گیدی نوروزی مبارک، شکر و خند و شادی مبارک، تمام اون شادی یارتان بود، بهار خانه آبادی مبارک. Когда проходит к нам Навруз, цветут поля. Когда проходит к нам Навруз, весною дышит вся земля. شما بقای آمد پویش بود در قلبم اتمنی افسان شد شود دیگه حیقست مورکان شروع کنه جرقای روان شود کودکان خندان گیدن بازی کنم شادم بارانه که باهاش پیش میبری مثل الله هموده خوب ما رو ببری باران برد بیوان علف شود با گوه گوه خوشش را سیش خود بچم بهار آمد گلی خندان برآمد ریاحین با دل رزان برآمد زمسته تا به مغرب بعدی باران کمان رستم داستان برآمد بهار آمد گلی سبزن قطار آمد بلکن وقتی کار آمد بهار لالازارت آمد آمدم نه تنها بلکه بابای دهقان را همراه خود آوردم ما با همراهی بابای دهقان خواستیم
که این نوروز خجسته را با مردمی با آر و ناموسی تاجیکستان عزیزم را تبریک و مبارک باد میگویم. نوروز شد و لاله خوشرنگ برآمد، بلبل به تماشای دف و چنگ برآمد، مرغان هوا جمله بکردند پرواز، مرغ دل من از قفس تنگ برآمد. نوروز جهانی شد تا باد چنین بادا، جشن جهانی شد تا باد چنین بادا. یکسره خندان همه شاد و خسن خان همه سفتی اثر از سلام فصلی بار از سلام. خوش آمدی بهارم بهار دلخواه ما، باش مدام مهمان در دل درگاه ما، شادی کنیم دلستان فصل بهار آمد. بیا با دست صحرا تماشا کن جهره جان، چه زیبا دلکشه بهار تاجیکستان. Сегодня празднуя Навруз, пускай обидит и исчезнет груз. Сегодня празднуя Навруз, пускай обидит и исчезнет груз. Душе поснеется весна, пушастой принесет она. Праздником Навруз, друзья, пусть соберется всем семья. Здорово вам, любить тепло, пусть светит солнышко всегда.
تمام دشت دارد بوی نوروز چو زیبا هست و برنا روی نوروز گل و بلبل غزلخوان طبیعت همه روزا فرح از جون عجب زیبا بود این عید نوروز پر از شادی است این چشمی درخت و هر باغ و چمن گل‌های شکفته همه بیر و جوان شادت امروز بهاران سازه بهاران همه گل‌ها نمایان بهار نو مبارک فصل تازه نوروز مبارک باشد چهره پاک و دلفروز مبارک باشد همه جا خرمی تازه جوانی بینم چشم فرخنده فیروز مبارک باشد رزین آمد سراسر شهر ما از چراغ گل ببین گدرزه است وحدت صلح و شادکان خودگاه و بچه پرزه است واو لوبی اسکا نینا دستیر سیس انی مای زیبه مامچکا ردنه باز دولیم رسمی بهاران شد برای سبزه بران شد همه گل و نمایان شد تماشای بطفلون بهار خویم آمد صفای عالم آمد ساده آدم آمد بهار نم مبارک نوروز مبارک چون از سکون آمد بچه خلطون نشسته خالص پول آمد نوروزی عجم تو جشن ملت هستی در رمز صلاح و صلح و وحدت هستی در این سخنان یک عالم معنی هست بر مردم بخت و سعادت هست شده
رسد از کهسارا به نوروز، همه عالم به گفتگوی نوروز. هوا در پشتها باران گرفته، روان است از زمین ها جای نوروز. نوروز بیا که جایی تو در دلی ما، نوروز بیا که جایی تو منزلی ما، نوروز بیا که جایی تو در خانه ای چشم با نوری روحت روشنی محفلی ماست. نوروز شد و گل به چمن جیبلگر، از کنبه هر شاخ ندای ثمر آمد. بیا نوروز استقلال تاجیک، بیا جانان به استقبال تاجیک، به نور کو منور کن دیارم، رسید تا بر سما اقبال تاجیک. طبیعت بر خندان شد، زینم خوش را آبجوش تابان شد. امروز بهار آمد، با همدن نیکار آمد، وای از پای کار آمد، نوروز مبارک باد، فیروز مبارک باد. سنه 12 دکبر سال 2025 از جانب یونسکو قبول شدن قطعنامه‌ها در مورد اعتراف شهر پنجکент همچون شهر جهانی هنرهای دستی برای سوزن‌دوزی میباشد. Şimdi
мураббиёни Кӯдакистони ғайридавлатии Оҳубара Шароф ва Анзурат, Рӯзӣ ва Матлуба, Восиқ ва Дилором, Баҳрон ва Рафоат бо тарбиятгирандагони Кӯдакистони мазкур ин рӯзро бо шукр таҷлил намуданд. مدیری کودکستانی غیردولتی آهوبره قیاس و خورشیده نوروز اولا مفروض را به کل مردم سربلند جمهوری تاجیکستان صمیمانه شادباش نمود. نوروز یکی از جشن‌های تاریخی ملت تاجیک میباشد. نوروز با صرافت دستگیری جناب عالی از سال 2010 جهانی شد. اما امروز تمام مردم سربلند تاجیکستان و دولت‌های دیگر نوروز را با یک شکوه شهامت تازه جشن میگیریم. نوروز برای خلق تاجیک ما یک سنه میباشد که تمام مردم با برابرشوی شب و روز و بیدارشوی طبیعت نوروز را با دستاوردهای بزرگ پیشواز میگیرند. من تمام مردم خلق تاجیکستانی عزیزم را با نوروز عجم تبریک و مبارکباد دارم. به همه سلامتی، عمر دراز، خوشبختی ها آرزومندم. دستارخوان همه تاجیکان دنیا پر از ناز و نعمتی دست دهقان ما باشد. نوروزتان مبارک همدیاران عزیز. Thank you.